واجہ برجان، انچو کہ ما زانیں کہ اے بامرد کہ بیتگاں، اے گوں ہما ادبی مردماں گوں ہمگرنچاں۔ اشاں ہمے بامردانی سرا شاعراں شعر نبشتہ کتا و پدا گوشندہاں جتگاں۔ نی اے ہمے پیما دیما آتکگاں، اے بامرد ظاہر بیتگاں۔ نی اشانی بابت ءَ شما مارا چیزے بگوشیت۔ ہو، ہمے شریں کار ہدابند و بامرد کہ لچہ کاراں کہ لچہ پر بستگ انت و پہلوان و گوشندہاں آ پدا گوشتگاں۔ آ زمانگ ءَ، آ وہدیگیں دور ءَ۔ گڑا پہلوانان و ہمے گوشندہاں پسینہ پسینہ آران کتا، داں مرچیگیں روچا داں مارا آرتا رسینتگاں۔ نی ایشانی بلائیں کردے آ۔ ہمے بزگانی کہ ما گوشینے گوشندہ یا پہلوان۔ او بلکہ ما ایشاں آ بستار و آ ارزشت بزگانا ما نداتا۔ بلے راستیں گپ ایشیں کہ ارزشت، بزاں ہمیشاں باز با ارزشتیں کار کتا۔ ایشاں واجہ ہما شاعراں کہ شعر بامردانی سرا یا داستانی لچہ بیتگاں، ایشی نبشتہ کتگاں، اے ہمے گوشندہ بیتگاں کہ ایشاں وتی سینہ ءِ تہا اے حفظ کتگاں، یاد کتگاں نا۔ پدا چاگرد ءِ زوراکی ءَ بچار، ہمے مردم استا گوشتگاں، لوڑی گوشتگاں، کمزات گوشتگاں نا۔ او بلکیں بیچارگاں آدابا شتا واجہی ءِ لوگ ءِ دپا کسی گوراگاں، اگاں وتی لاپ ءِ حاجتا، وتی ضرورتی حاجتا بزگ لاچار کتا، دست دراج کتا۔ بلے اے ہچبر لوڑی گو استا و ہمے پلانی ہمے کمزات ہمے گوشگ بیتگاں۔ بلے ہمیشاں مئے راجدپتر، مئے زبان، مئے بامرد، مئے روایات، مئے تاریخ، درستیں چیز زندگ داشتگاں پہ بزگی۔ مرچی داں مارا آرتا رسینتگاں ہمیشاں۔ مرچی نی ما زانیں کہ مئے راج ءِ تہا مستریں مردم ہمے بیتگاں۔ ہو، بچا، ایشاں بچا، ایشاں تہنا ہمے شعر و ہمے ساز و زیمل پہریزتا تہنا نیارتا نا۔ ایشاں وتی ہما بچا ہما ہنر بھی گون بیتا جوانتریں۔ بزاں کہ ہما اسباب، بزاں کہ اگر دہکان کاری ءِ، کشت کشار ءِ، اگاں اسباب و وسائلاں، اے درو ہمیشاں پیم کتگاں، اڈ کتگاں۔ اگاں زہم جنگیانی ہما زہم بیتگاں، اسپر بیتگاں۔ اگاں جنی آدم ءِ سہت و زیوراں، ایشانی سہت و زیور اے بانکاں کہ پوشتگاں کہ بانک بیتگاں، گڑا ہمے بزگانی ہون جگر ادا آپ بیتگاں، گون بیتگاں نا۔ نی ایشاں اے جہدکار بیتگاں و زانتکار تریں مردم بیتگاں وتی وہدے کہ لبز و گالے پہریزتگاں و ہما ہنر و فن ءَ و پہ جوانی یاد گپتگ و محنت کتا، ہم کشت و کشار ءِ دم اے نیمگ ءَ اے پڑے ہوں سنبھالتگ، ہم سہت و زیور ءِ نیمگ ءَ ہوں حیال داشتگ و آنگو ہوں آ ہنر ءَ گون بیتا وتی۔ نی ایشاں انچیں کمال یک کارے کتا، من گوشاں کہ ما چے بگوشاں، اے مردماں ہمیچو ما بگوشاں ایشانی توسیپا بکناں یا ایشانی دستاں بچکاں، ایشانی قدردانی بکناں، کمکے۔ نی آ دورا اگاں ہما سرداری ءِ دور بیتگاں، سرداریانی زمانگ بیتا، و اے وا المی ایں کہ ایشاں ہمے ہنرمند وتی داشتگاں کہ ایشاں زہم و اسپر و ایدگہ چیز ایشاں اڈ کتگاں پہ جنگی ساز و سامان، گڑا اے یک مزنیں محنتے بیتا۔ اچھا، مئے انی یک کماشے انگا اللہ ہست بکن ہستیں، استاد شیر محمد، نا؟ اسپندار، اسپندار۔ دونلی جنوکے۔ اے گوشی کہ ما شتاں واجہ ایران حکومت ءَ منا چچو شرف دات، پدا منا برتے برے فرانس حکومت ءَ و منا دکترا ءِ برے ہما سرٹیفکیٹے دا، دگراں منا واجہ گو، من دست ءَ چکتاں۔ ما ہر جگہ تر و تاب کو، بلے ما وہدے کہ اتکاں پدا بمپور ءَ وتی ملک ءَ، ہمے گپ دردناکیں ہبرے نا۔ شما وہدے کہ پدا وتی ملک ءَ اتکاں گڑا مردماں چے گو؟ گوشتی شیرک لوڑیگ اتکا۔ نی تو بچا اے بژنی ہبراں۔ آدگہ راجاں وتی ہنرمند، وتی زانتکار، وتی ہمچیں مردم، ایشاں سر تاج جوڑ کتگاں۔ نی بلے رول ماڈل جوڑ کتگاں۔ آنی واسطہ، آنی نام ءَ یونیورسٹی ہستاں۔ آنی نام ءَ چہ بلے بلے دگہ یادگاری چیز اڈ باں پیم باں۔ ما آیاں چے گوشیں؟ ما گوشیں اے لوڑیگے، اے استا، اے کمزاتے، اڑے تو بچار ہمشی ءَ، بلے مرچی اگاں مئے ہمے راجدپتر، مئے شعر، مئے لچہ دا مارا میارتیں و مرسیتیں نا۔ کار بیتگ ات۔ ما یک بامردی نزانتگ وتی۔ اناں، نزانتگ۔ ما یک راجدپتر وتی گپ نہ، مئے گوما چے بیتا۔ ہاں۔ اناں، اے درو اشاں ابید ما آدگہ کارانی کہ نام گے، ہاں۔ کشت و کشاری، ہاں۔ ہما حالت کہ اشاں اڈ کتگاں، ساعت و زیور اشاں اڈ کتگاں، ہاں۔ اشاں ساز و زیمر سکتا، اے درو پیم ہوں کتگاں پدا۔ درستاں چہ مستریں ہنرمند ہمے بیتگاں۔ ہمے بیتگاں۔ بلوچانی او تہا۔ مئے کرا کم شرپ تریں مردم ما ہمیشاں ہاں۔ لیکیں۔ ہاں۔ اے زوراکی مئے راج ناسرپدی بیتا کہ مئے گما بیتا، مئے راج گما بیتا۔ ہاں۔ بہرحال۔ واجہ برجان، ما وتی بامردانی نام ءَ گرگا اتیں کہ ہمے بامردانی شمارا اگاں ما بچاریں، ہمے ردا ما بچاریں، گڑا چاکر و گوہرام ہم کایاں کہ اشانی بابت ءَ شما چے گوشے؟ ما واجہ، ما وتی گپا جناں نا۔ آؤ۔ من باز مردم بیت کاں، منی گپ گوں تپاک مہ بی۔ آؤ۔ بلے ما ہما شعر بندہ وتی گوشاں کہ ہمبلاں، بے سنت و بے پتی ءَ جہندم کنت، آؤ۔ ناتپاکی ءَ کروتکگ چاکر و گوہرام پاگ۔ آؤ۔ نی بزاں ناتپاکی ءِ بنہشت ایر کنو، بیت کن ناتپاکی پیسرا چہ ایریں بنہشت۔ آؤ۔ بلے اے مردماں ہنچو دیمروی دات و برات کشی ءَ وتی ناتپاکی ءَ آؤ۔ کہ ایشاں واجہ 55,000 پوج یکی ءَ گا تو 45,000 یکی ءَ وت مہ وتا گٹگیر اتاں۔ آؤ۔ و آنگو 18,000 پوج واجہ شیر شاہ سوری ءَ افغانستان چہ زرت و بو ہندوستان گے۔ بلے ہمے وت مہ وتی جنگی ءَ ایشاں پہ وتا یا نامے سرپد بیتاں۔ نی ہمے ناتپاکی نامے۔ نی ما اے یک ناسرپدی ہے نا۔ ہاں۔ نی ما ہمے گوشیں کہ مارا دگہ انچیں بامرد ہا کہ آہاں شرتریں کار کتا چہ اے واجہاں۔ ہاں۔ بیت کاں لہتے مردم ءِ دل آزاری بہ بی، ما اگاں اے مردمان، اے مردمان ہر کس راجدپتر یک بہری آں۔ وتی گپا جان۔ نہ، راجدپتر یک بہری آں مئے۔ آؤ، آؤ۔ ما ہرچی بکنیں کہ ما ایشاں چہ، بہر بیتگیں، آؤ۔ ما ایشاں چہ نی وتی چماں بوٹت و نہ کنیں کہ مئے راجدپتر ءِ، مئے بلوچ راج یک بہرے بیتگاں۔ بیت کاں ہمیشاں چہ مزنیں کار بیتا، مئے بلوچستان ءِ سرزمین پراتر بیان بیتا ہمے جنگ ءِ وجہ ءَ چہ۔ من ما اے گپا نہ گوشاں، ما اے گپا نہ کناں۔ من اے ہبرا ما نزاناں دیمروی چونیں بیتا، بلے بہرحال مئے راج ءِ یا راجدپتر ءِ یک بہرے بیتگاں۔ او بہرحال کس وتی چیانی ہرچی بیتگین ءَ نی چے بکنے۔ ایشانی قولانی بابت ءَ شما چے گوشے کہ چاکر ءَ اے درو قول پرماتاں؟ اے ہو قول ہو بلوچانی دود ہے نا۔ ہاں۔ بلوچانی یک دود ہے ہمیشہ کہ قول کا لفظ کا وڑا، اے لفظ قبض ہے۔ ہاں۔ بلوچاں پیسرا کہ لفظ و قول داتا وڑا قبض بیتا نا۔ ہاں۔ او مرچی ہوں انچیں زندگیں بلوچ ہا کہ یعنی لفظ قبض ہے، بلے مرچی بازیں مردمانی گورا ہمے ہبرا بلکہ آ ارزشت نے۔ اشکے ما نی چے گپ بکنیں مارا وتی، بلے انگا باز مردم گورا ہنچیں مردماں کہ بلکیں آیانی شپکہ شام نہ، بلے آ لبزے کناں و سول و امنی واسطہ نہ، گڑا بلوچ ما چارتا وتی لبز کہ کتا، وتی لبز گڑا قبض کتا۔ واجہ باز نہ بیتا، ہاں۔ باز نہ بیتا۔ ما دیتا نا، انی ما بلوچا، انی بھی ما گندگا اے نزوری ہستے انی مئے تہا۔ ہاں۔ بلے اے نزوری ہرچ راج تہا ما تیوکا وتیگے ناما نہ گریں نا۔ ہاں۔ ہما نزوری آں ناما ما نہ گریں۔ بلے اے ہستے مئے کرا لہتے انچیں بلاہیں بلاہیں نام و مردم ہستاں ہاں۔ کہ مردمان امید دینت، مردمان قول و عہد دیاں، ہاں۔ بل رندا ہنچو بجنت و بے ترک و توار من گوشتن چہ گپے نہ کتا بیتی۔ او باز مردم ہستیں کہ ہمیں بلوچ راج ہزمتا کنگایاں، کہ ایشانی واسطہ کار کنگایاں۔ ہاؤ۔ ہمیں نزوریں مردمانی انچو کہ مئے حاجی رضا ہیں۔ نہ، ہمے دابا باز مردم ہستیں، ہمے بلکہ اے ڈولا دست نہ رسی، بلے وتی دگہ گٹ ضرورتے کشنت و دگہ یک مردمی کارا انچو شر کنن کہ تو حیران کنے۔ ہاؤ۔ ہمے راج توکا نا، ہاؤ، اچھے، اچھے مردم ہنی ہوں ہا ہاؤ۔ کہ حیرواہی کار کناں، سہل کناں، تاوان کشاں، مڑاداری کناں۔ او اے راج بے، بلوچستان بے بلوچ نہیں۔ اے ہو ہرچ ہند و دمگا ہی ہستاں۔ ہاں۔ شیرزال ہا، بامرد ہا، انگا ہا، مڑاہداری ہا، دیر پکری ہا، دورچاری ہا، اوپار ہستے۔ اے درو مئے راج تہا انچیں وڑیا انی انگا ہستاں کہ تو حیران کنے۔ ہاں۔ ہاں، نہ، نی۔ ہاں۔ انچی چیز بہرحال اے انشاءاللہ گیشتر بکنا یار۔ انچوش بات۔ او اے مئے چم و پونز۔ او گیشتر ما امید کنیں کہ اے مئے راج تپاک، گیشتر تپاک بی۔ او انی تپاکی واسطہ مئے راج کاریں، دیمترا روان ایں۔ امید ایں ہمیشہ کہ انشاءاللہ کہ بہتری بیت۔ مرچی بزاں کہ نوکیں سال بنداتی روچیں، او بنداتی روچیں ما باید ہما بنگیجی وتی توار بندا باید مراد بات بداتیں۔ بہرحال ما انی گوشگیں مرچی اولی روچیں۔ تو کہ اے سالا اللہ پہ بلوچ راجا، پہ سرجمیں جہان مردماں نیکیں سالے بکنت و وشیں سالے بکنت کہ ہما واہگ و ہما امیت و آرزو و کہ مئے دلان توکا ہستاں، اللہ درستانی کا سرجم و بکنت و وش و وشحالی اللہ بیاریت۔ انچوش بات۔ واجہ نی ما چہ وتی مراگشا چہ موکل لوٹیں، وتی راجا چہ کہ وہد و پاس ہمدا ہلاس بیت۔ او انشاءاللہ زندگ بئیں، گندگ بئیں۔ زندگ باتیں، گندگ باتیں۔ گوں ہمے دانکاں گوں ما شمارا چہ موکل لوٹیں، اللہ ءِ میارے۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ ات۔